ڏي حال احوال. ها. شادي ڪئي اٿئي. ها. شادي مزو آهي؟ ها مزو آهي ها آهي. معنيٰ ائين سمجهه ته جيڪو آهي سڪون هوندو ڪيڏو؟ سڪون آهي. معنيٰ ائين سمجهه ته ماني سڪون جي ملندي هوندي. ماني؟ ها. ها ملندي آ ملندي آ ها سڪون جي. لٽا ٻٽا استري ٿيل ملندا هوندئي. ها استري به ها ملندي آ. ائين نه؟ ها ها. پاڻي ٻاڻي ٿڌو ائين وي آء پي معنيٰ پاڻي ٿڌو ڪرڻو پوندو آ پوء ملندو آ ائين. ها معنيٰ ضروري ته ٿڌو ڪرڻو پوندو آ. ها ائين نه ملندو آ. معنيٰ ڪيڏي لائيف معنيٰ شادي کان ماڻهو جي سڪون واري آ. سڪون ها سڪون ئي هوندو آ معنيٰ سڪون ئي ملندو آ. ماڻهو چوندا آهن ته يار شادي نه ڪيو ائين ائين ائين. صحيح چوندا آهن ڪڏهن ڪڏهن معنيٰ پر ڪجي نه. تون ڪئي آ تون ڪئي آ ڪيڏو سڪون آ تو. سڀئي ڪري. معنيٰ مان به چوان ٿو توکي ڏسي مان به شادي ڪيان. ها. ائين نه ٿا. معنيٰ ڏس نه گهر ۾ اچ گهر ۾ صفائي بفائي ٿيل هوندي آ. ها صفائي آ. ها نه ٿانو ٻانو ڌوتل هوندا آهن. ڪلهه نه ڪئي صفائي آ. ڇا ادا؟ ادا معنيٰ صفائي ڪرڻي پوندي آ نه معنيٰ ائين پاڻ ۾ معنيٰ مائي ملندي آ صفائي ٿيل ملندي آ هر شيء. ڀوت نه ڏي ادا. نه نه. ها نه ادا. ادا هاڻي مان سوچان ٿو ته مان به شادي ڪيان. ها. معنيٰ اها ئي معنيٰ مون کي جيڪو آ نه معنيٰ ائين عزت کپي لٽا ڌوتل کپن ماني ٽائيم تي ملي گهر ۾ صفائي هجي رات جو معنيٰ سڪون جي ننڊ اچي مان چوندم ٿڪيل چوندم مائي زور ٻور به ڏي ڄنگهن کي. ها ادا. ها ادا صحيح آ تون شادي ڪر ڀلي. معنيٰ ڀلي ڪر ها. فائدا آهن نه داعش. ها ٻڌ ته نه. ها ادا. ٿانو ڌوتا اٿئي ڪڏهن تون؟ ٿانو منهنجو ڇا وڃي ادا. گڏ ڪڏهن ڌورائڻا پوندا نه معنيٰ ائين محبت هوندي آ نه پاڻ ۾ ٿانو گڏ ڌوئيندا آهن. نه ادا نه نه نه. ڌوئڻو پوندو آ ڪڏهن ڪڏهن ائين ڪڏهن ڪڏهن وري ڀاء ان سان گڏ ڪپڙا به ڌورائيندو آهيان. دادا مون کي به نه ايندا ٿي ڪپڙا ڌوئڻ. سکي سکبو بابا ان ٽائيم سکبو اهو گڏ سيکاريندي. پوء مان ٻوهاري ڏيندو آهيان ٻوهاري اهڙي صفا ائين. اها ته توکي ئي ڏيڻي پوندي نه ٻوهاري ته تون ئي ڏيندين نه معنيٰ هاڻي اڳلو معنيٰ ٻار کي سنڀالي يا ٻوهاري ڏي. ته ٻوهاري مان. ها توکي ڏيڻي پوندي ڪپڙا وپڙا به ڌوئڻا پوندئي لٽا ڌوئي ويندو آهين نه سکڻا پوندئي سکڻا ٿانو به جيڪو آهي نه ڌوئڻ سکڻا پوندئي ڄارو لائجان لازمي. ايڏو ظلم آ توسان شادي ناهي ڪرڻي ادا. ڪر نه ادا. ڪر نه ڪر خبر پوي. وڃان ٿو مان لٽا ڌوئڻ. ادا.